تفصیلات دیگ ءِ واستہ۔ جوائن کتا ساجد نورا۔ جی ساجد، اپڈیٹ بکن۔ جی، انچو شما دیستگ کہ گوستگیں روچ ءَ گوادر ءِ پولیس ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ ہما چاریں نودربر کہ گپتگ اتاں، آیانی ہلاپ ءَ گوادر پولیس ءَ ایف I R کتا کہ آئی ءِ تہا، ایف I R ءِ تہا آئی ءَ اے نودربرانی سرا چار ءَ چہ گیش یعنی مقدمہ آئی ءَ درج کتا مختلفیں سیکشنانی تحت ءَ۔ مروچی جوڈیشل مجسٹریٹ گوادر ءِ آمید گس ءَ چہ چاریں نودربر یلہ کنگ بوتگاں۔ اودا ضمانت ءَ کہ آیانی 40 40 ہزار ءِ ذاتی مچلکہ ءِ ضمانت آیاں جم داتا، اودا اے نودربر یلہ کنگ بوتگاں۔ نودربرانی نیمگ ءَ چہ ایڈوکیٹ عادل کلمتی، ایڈوکیٹ رستم بلوچ، صدیق زامرانی، ایڈوکیٹ نواز نیاز ابید دگہ ہما ایڈوکیٹی پیش بوتا کہ اودا اشانی نودربراناں یلہ کنگ بوتا۔ جی۔ ساجد، انچو گوشگ ءَ کہ اشانی سرا ایف I R king بوتا، اشانی سرا چے سیکشن جنگ بوتا؟ بچا، ایف I R کہ اودا گوادر پولیس ءَ کتا، آئی ءِ تہا لہتے سیکشن انچیں کہ آئی ءِ تہا اے گوشگ بوتا کہ اشاں یعنی انتشار اودا شنگ کتا، انچیں کتابے بہا کنگ بوتگاں کہ آئی ءِ تہا انتشار یعنی انچیں مواد مان بوتا کہ چرائی ءَ چہ گوادر ءِ تہا انتشار ودی بوت کتگا۔ اور دومی نیمگا پولیس ءَ اے ہم آیانی سرا بہتام جتا کہ اشاں پولیس ءِ کار ءِ تہا دزمان جنی کتا اور پولیس ءِ گوما جنگ و چوپ کتا۔ اے ہم لہتیں بہتام اتاں کہ آ ایف I R ءِ تہا مان بوتگاں۔ جی۔ جی، باز باز منت وار ساجد، مئے گوما ہمراہداری کنگا۔ گوادر ءَ بک اسٹال جنگ ءِ بہتام ءَ دزگیر نودربرانی ضمانت منظور کتگ، 40 ہزار مچلکہ جم کنگ ءِ سرا رہائی ءِ فرمان داتگ۔